اللہ پاک ءِ توسیپ کنگ ءِ ثواب۔ عن ابی مالک الحارث بن عاصم الاشعری رضی اللہ عنہ قال، ابو مالک حارث ابن عاصم اشعری رضی اللہ عنہ گوشیت، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ گوشتگ، الطهور شطر الایمان، ساپی ایمان ءِ نیم انت، والحمد للہ تملأ المیزان، الحمد للہ بزاں اللہ ءِ توسیپ شاہیم ءَ پر کنت، وسبحان اللہ والحمد للہ تملآن او تملأ ما بین السماء والارض، سبحان اللہ و الحمد للہ، اے دوئیں گال آزمان و زمین ءِ پریا بنت۔ والصلاة نور، نماز روشنائی، والصدقة برهان، ہیرات منانکے، والصبر ضیاء، صبر و اوپار روژنائی، والقرآن حجة لك او عليك، قرآن پہ تو حجتے یا پہ تئی سرا حجتے۔ كل الناس يغدو فبائع نفسه فمعتقها او موبقها۔ ہر انسان ہر سہبا وتا بہا کنت، یا آزاد بیت یا تباہ بیت۔ پہ تابعداری وتا بہا کنت، گڑا چہ عذابا آزاد بیت، اگاں پہ گناہا وتا بہا کنت، گڑا تباہ بیت۔ رواہ مسلم۔